تو ما مرچی اتکگیں عیسیٰ جان ءِ کرا۔ منتوار کہ تو اتکے۔ ادا تو چیچو منے۔ ما انشاءاللہ مرچی ویلوگ ءَ وتی استیں، عیسیٰ جان ءِ نام ءَ کنیں۔ آؤ، منتوار تئی جگر سلامت۔ ہاں؟ شعرے۔ شعرے بھائی، شعرے مارا سنا۔ شعرے ما سنائیں نا؟ آؤ۔ استاد تو۔ نا، پدا ہم شعرے بسنائیں۔ کسی کو اتنا نہ چاہو کہ پھر بھلا نہ سکو۔ اچھا۔ یہ ہمیں گانا ہی لینے۔ یہاں تو مزاج بدلتے ہیں موسموں کی طرح۔ سنگت ءُ دوستاں، پرمڑائے چاروکاں، ما یک دمانے ملاقات ءَ چہ پد اے مہیم جان ءَ گوں عیسیٰ بلوچ ءَ ما روگا ایں دیم پہ بازار ءَ، کمو بازار ءَ رویں انشاءاللہ۔ و باقی ادے زید و ادے روزرد ءِ وہد کہ چو جلوناک ایں، ما وہ گوشاں ہچ چیز چو جلوناک نہ ایں۔ ادا بچار پورا ملک ایں۔ ہاں؟ بلال جان، اے کواں ایریا استے دروشم ءَ دنت؟ اے وقتاں گوڑی ءِ چیر ہمے وڑا ہمے۔ گوڑی ءِ چیر ہمے وڑا ہوتا۔ ہاؤ، ما مچی اتکگیں عین شریف ءَ۔ عین شریف ءَ۔ او، عین استیں آہگ ءَ چہ پد یک کیفیت، عجیبیں کیفیت استیں۔ منی بہرحال جندے، چیا کہ من 11 سال العین ءَ گوازینتا۔ وتی زندگی ءِ 11 سال ما عین ءِ نام ءَ ندر کتگ ءَ۔ او عین ءِ واسطہ ما ہر وقت کہ ادا کاہاں، منی بس ذہن و فکر و حیال ءَ یکیں گپ کہ قدہاں پر کن بدے یار سلامت باتے، انگت انیگاں دگہ بیار سلامت باتے۔ او کینگاں خست کتا زرد منی گیابانا، اوڑ بریمی بازار تو سلامت باتے۔ واہ بھائی واہ۔ او قدرتی ادے استیں الہیر شابیہ ءِ خوبی استیں کہ ہورانی سجہیں موسم ءَ چہ بے بار نہ ایں بازار۔ ہر وقت کہ ہورانی موسم کہ بی، ادا بی ہور، اگر دگہ جاگہے نہ بی۔ الہیر ءِ گونڈیں بازار ایں۔ ہاں؟ اے لولو ایں بھائی، مان لولو ءَ کمو چیز میز چار۔ ہمیش بھائی، کجا رستگے؟ ما واجہ لولو اتکگیں الہیر ءِ۔ لولو چوٹیں بلے۔ تچکی کا؟ بلال جان، بیا کمو تر پیدار۔ بیا عیسیٰ بلوچ۔ اے واجہ عیسیٰ جان ایں، مئے دیدگیں۔ کجا رونے نو؟ دیدگاں، ہاں؟ کجا روے؟ کوکا روے، کمو چکر جنے۔ دپی آئیں؟ واجہ لولو شریف ایں۔ اے واجہ لولو، لولو، الہیر لولو۔ ما ہمیشہ روگا ایں۔ ایک تو 5 روچا مفتا سامان بزور۔ ہاں۔ چی زورگا ئے؟ واجہ، ایشانی واسطہ اتکگو۔ بس؟ بس، بس، آؤ۔ یہ نہیں ہے؟ ادا نہیں؟ ادا نیست بھی۔ ما گو ما کیری زیریں چٹنی بنائینے کے واسطہ، بلے نیست ہیں۔ بخت ہیں۔ امبک۔ امبک۔ واہ، امبک قرآن ہستے۔ اے واجہ مہیم جان ایں۔ مہیم چی کنگے؟ آؤ نا۔ کجا؟ کاشکاں تو کسانیں۔ اے قرآنی تو بکتے نا۔ اے کاشکاں؟ کاشک۔ اے کاشک نہیں، ہاں۔ مکچم آرام ہے بھائی۔ ہاں؟ اے گوادر میں آرام۔ برابر ہے، پورے تو 5 در، 4 در ہوتے۔ گران ہے سک۔ تو سیری 4 در رسی۔ اے واجہ ماہی گرگا اتکا واجہ۔ لوٹی ماہی۔ چارگا اتکے، ہاں؟ شر، ما زانی ترشی دیم گون نہیں کہ تو بگرے۔ اے واجہ بلال جان، بلال جان، تو ہم چارگا دلمان کے بلکہ۔ او نا؟ سنگت و دوستاں، اے مر ٹپگا چیز تو ٹپگا ہے، خیر ترا؟ ہاں؟ ایشی نہ ٹپا، ایشی بوجھ نہ۔ کٹگے نہیں۔ ایشی دوبارہ ٹپی، سیمی بزور۔ واجہ تیجگی زرتگی ہمیشہ۔ زرانی دیوک تو ہے۔ او شر۔ ورے تو۔ ایشی گھبرائیں تو 2 کلو ہیں۔ ایشی گھبرائیں تو ایشی سے اچھو برگا، بلے ادا وزن کنی ہے۔ بھائی، ہمارے دوست ہیں لولو، الہیر لولو میں کام کرتے ہیں۔ ہاں۔ آپ کا نام کیا ہے دوست؟ انیل والا۔ انیل، یہ آپ نیپال سے؟ ہاں، نیپال۔ ماشاءاللہ بھائی، انشاءاللہ ہمارے ولاگ کو آپ دیکھیے انشاءاللہ۔ تو یہ بھائی کرے گا، لائک کرے گا، سبسکرائب کرے گا۔ انشاءاللہ۔ نہیں، نہیں، بیگ نہیں چاہیے۔ دیو کو منو پیسہ نہیں۔ آؤ، پورا کٹگی ٹپگا ہے تے۔ بلال جان، گاڑی پچ کی دقیقہ، صبر۔ آؤ، خلاص۔ پچی، پچی۔ آؤ، آؤ۔ پشتے ڈکی ہے، کلی سیٹے کا۔ سالے چیئے۔ گندے وجہ شما بلالا۔ او، نزانی آؤٹ آف سروس۔ ہاں، سنگت۔ سکا سمی سردا ہڑے ٹپا۔ اے چیا؟ رجنی۔ الٹا ہے، سیدھے کا۔ او، کجیں چپری؟ سک دور مبر مارا، آ ہیں، او۔ بھئی مارا وہ ٹیسٹی آ، ٹی ہے چیئے؟ ابے ٹی ہے وہ۔ ٹی۔ پدا الٹا زوم کے مارے کم چائے نے۔ ہاں، یہ زوم کو مارا وہ چائے ورگا دا۔ وجہ مات کے تے چائے ورگا۔ اے سنگت عیسیٰ جانے چاہنی آرڈر دے، ڈن ڈلے سرا نندے۔ بشار زبردست ہیں۔ ما صرف چاوریں۔ چاوریں پکوڑا۔ ان گڑا چاہ بس ورے۔ اے وجہ مہم بیا نندے تا ڈلے سرا ادا مرچی ما نندگا ایشی چائے ورگے واسطہ۔ کندور نہ گئی؟ کندورا بلی گئی، لوگا رویں پدا۔ کندورا گئی۔ دے گئی کندورا۔ یا رب۔ الہیر ہیں، نشتگیں چائے واسطہ۔ چائے واسطہ۔ چائے آرڈر داتا۔ او باقی الہیر ایشیں، نشتگیں بھئی مرچی زمین سرا چائے ورگا ہیں۔ زمین منی، زمین زادگ۔ زمین منی و زمین زادگ، ترا توارت دلے کہ آزگ، کتگ تو ٹپیگ منی زمین نے تلار دلبند، شکست انچے ترا مداتا۔ پلانی چیو نہ جائینے؟ آئی۔ دوشی دگہ یکے لکھتا۔ او۔ ارے آرام دے۔ تو نند کم کے۔ من نند۔ تو۔ اے وجہ آرڈر داتگے؟ آرڈر ہوگا۔ چچو چائے؟ دو چائے۔ دو دو ورے چکا چکا ورے۔ ما ساری ہو یکی ورگ بھی۔ یکی ہلے نے دومی کے۔ ما وتی مدام چاہ وا بزاں۔ ہاں۔ چاہ وا شو یوکا۔ دعوائی بودا۔ کجا ہمیں کفتریا؟ بھائی پٹانا جس زندگی موبائل پروش۔ نہ، ہمیں کشا؟ آؤ۔ پٹانا گاڑی اوشتا کراوانا۔ بندہ بھائی معافی لوٹے، مسئلہ آرام ہے بھائی۔ مسئلہ ہے۔ آتکا میں۔ او چاہ آتکا سنگتا بغیر۔ بھئی، ہم لوگ دبئی سے آئے آپ کے چائے پینے کے لیے۔ ولاگ بن رہے ہیں، ہاں، یہ یوٹیوب میں ڈلے گا۔ صحیح ہے؟ یوٹیوب میں ولاگ۔ پرمڑائیں چاروکاں، ما وتی الہیر بازار سفر جت۔ او بلال جال ہمراہی او عیسیٰ بلوچ او مہیم جان ہواری تو ایشی سادہ کش نہیں تھا، جنگل اتر کس اچ نہ گوشی۔ اول میں دیم صاف ہے، نو بلکن پرشتا نا، شپیں۔ چیا پرشتا؟ شپیں۔ نہ پرشتا ڈے شر تو۔ شمئے ہمراہداری ہے۔ انشاءاللہ میں ولاگاں بچارے ہر وقت یوٹیوب ہے شما منی ایم ایس مجروح اس چینل رساں۔ چوش کو، تو کیمرہ سورے ساتھ۔ ہاں، بابا پروشت کے تو ورگن تے پروشت۔ کتے چینل رو، وزا چینل۔ بس صحیح، زبردست بھائی، انشاءاللہ ہمارا ہستے ہیں، یعنی ہم چیف سبسکرائب ہے، چیف؟ سبسکرائب۔ ہاں، سبسکرائب۔ چی؟ پدا بگوشی؟ سبسکرائب۔ ہاں، گھنٹی بجنے کو لازم، پرویز وہ مرچی گون نہیں۔